قائد آباد، بندیال، میانوالی یا جتنی وی ساݙے اندرون یا بیرون ملک ݙیکھݨ والے جتنی وی ایم زیڈ کے نیوز کوں ہن، تساں اے ݙسو کیا اس نوں اے اساں اچھا مشورہ ݙتا ہے یا غلط ݙتا ہے؟ کل قاصد آ پیغام ݙتے۔ کتنی اچھی تے کتنی پیاری آواز۔ ایہا نیت کہ مائی تئیں ڳئنا، ہس سجی ہوئی محفل غیراں وچ، اساں ڄاݨ کے سامݨے تھینا۔ سانوں چھوڑ کے تیں ہک ݙینہہ پچھتا۔ اچھا بھرا، ساݙے کولوں آئے تے اساں اس کولوں سارا مکمل طور تے انٹرویو کیتے، گلوکاری کرینا آئی اور ݙوجھی ڳالھ ہے حافظ وی آئی، مکمل طور تے قرآن ہی حفظ کیتا ہویا۔ تاں بھائی انج ہے میݙے کولوں جو آئے، پہلو اساں ایندی خدمت کیتی، وت اس کوں اساں ہک اچھا مشورہ ݙتا ہے۔ مشورہ اے ݙتا ہے کہ بھائی ڳالھ اے ہے کہ تیں اگر حفظ کیتا ہویا ہے نا، وت توں اپݨے قرآن دی منزل کیتی کر تے اچھے کاماں والے پاسے لڳ، گلوکاری کوں چھوڑ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين وويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. جی، اے اللہ پاک اس نوں خداداد صلاحیتیں بہت ݙتیاں۔ تاں اس اڄ اے تہیہ کیتا ہے کہ اڄ توں بعد میں اے گلوکاری شلوکاری اور اے گانے گاوݨا شاوݨا سارا سب کجھ چھوڑیساں تے اچھے کم والے پاسے لڳساں، کیونکہ حفظ کیتی آتا ہے اور اے جئی نعمت اللہ پاک کہیں کہیں کوں عطا کرینے حفظ جئی۔ کہ تیں اگر ناں بݨاوݨا ہے، تیں اگر وائرل تھیوݨا ہے، تے تیرے کولوں قرآن پاک دا وی اتنا وݙا اللہ پاک تیرے کوں جیڑھا نا ہنر ݙتا ہے، اساں تک ہاں، تے توں تلاوت وچ وی اپݨا ناں پیدا کر سڳدا ہے۔ بڑے بڑے مطلب مقابلاں دے وچ توں حصہ گھن کے تینوں اللہ پاک خوبصورت آواز ݙتی ہے، تے اس توں توں مستفید تھی سڳدا ہے۔ تے اس نال ایگری کیتا ہے کہ اڄ توں بعد میں گلوکاری نوں چھوڑ کے تے قرآن پاک دے پاسے توجہ کریساں، اس نوں سکھساں وی سہی، مزید وی ترجمہ وی سکھساں تے نال اس تے عمل کر کے میں اچھے کماں والے پاسے لڳ ویساں۔ یار ساݙی اے کامیابی نہیں کہ ساݙے اتنے فالوور ہو ڳئے یا ساکوں اتنے چاوݨ والے ہو ڳئے، ساݙے اتنے ویوز آنے پئن یا ساݙے کولوں آ ڳیا، اساں اس دی خدمت کیتی ہے یا اس ساݙی عزت کیتی ہے، ساݙی اصل کامیابی نہیں۔ اصل ساݙی کامیابی اے ہے کہ ساݙی وجہ توں اگر اے اچھے راہ تے لڳ ڳئے نے تے برے اگر اے راہ توں بچ وینے تے اے اصل ساݙی کامیابی ہے۔ بھائی، ذیشان کو مل کے مجھے بہت ہی اچھا لگا ہے، کیونکہ یہ بہت ہی کیوٹ اور اچھا بندہ ہے۔ اللہ پاک اس کو سلامت رکھے۔ آپ اس طرح کی ڳل تو لالا، اے سارا بڑا ہی چنڳا بندہ ہے تے بڑا ہی اچھا بندہ ہے۔ اللہ پاک اس کو سلامت رکھے۔ بقایا دے گھر والیاں بڑی عزت کیتی ہے، ساݙے چاچے فاروق ہن، ماشاءاللہ انہاں ہی بڑی عزت کیتی ہے۔ تے میرے کوں بان ݙتے نے صحیح کر کے، آپ کوں پتہ نہیں میں میانوالی دا علاقہ کنجی آ، لیکن رات ݙینہہ کوں میں تو 2 بجے آندا میں درج کریندن، لیکن میں تاں آیا تاں بڑا مزہ آیا ہے بھائی جان۔ تے ذیشان نوں مل کے بڑی ہی چس آئی۔ اساں اس نوں جیڑھا مشورہ ݙتا ہے، اس دے بارے تساں وی کمنٹ ݙیوݨا ہے کہ اساں اچھا ݙتا ہے یا برا ݙتا ہے، اس دی اڳوں آوݨ والی زندگی دے وچ۔